السلام عليكم، بخير لاباس عليكم؟ كنتمنى تكونوا بخير على خير ان شاء الله. اليوم غنقدم لكم لازان بولونيز اللي طلبتها لي مني واحد السيده كانت خدامه معايا وقالت لي عافاك شرحها لي بالفرنسي، فسمحوا لي غادي نهضر بالعربيه والفرنسي، واخا الفرنسي عندي واكل الدق، غير صبروا معايا في هذا الفيديو. وهادشي اللي عطا الله السوق على بركه الله. 500 غرام ديال الوراق د اللازان تقريبا باكيه. 500 grammes de feuilles de lasagne combat. C'est pour vous ce vidéo combat. 3 tomates en quartier. 3 مطيشات مقطعين طريفات. 2 oignons سيزلي. 2 بصلات مفرومين. بيرسيل. كوريوندر. سيزلي. الربيع. قزبور معدنوس مقطعين. 2 carottes râpées. 2 خزوات مفرومين. 2 cuillères à soupe de concentré de tomate. 2 معلقات كبار ديال مطيشه ديال الحك. Pour les épices, piment doux, sel, gingembre industriel, du gousse d'ail, poivre et كنور. تحميره، ملحه، سكينجبير، 2 فصوص ديال الثومه، البزار وكنوره. 400 grammes de viande hachée. واحد 400 غرام ديال الكفته. 400 غرام بالنسبه ل 400 غرام 300 غرام على حسب عدد الاشخاص. موتزاريل، فرماج الموتزاريل. pour sauce béchamel on a besoin du beurre. معلقه كبيره ديال الزبده. 3 grandes cuillères de farine. 3 معالق كبار ديال الفورس. بوافر، سيل، نوا دو ميسكاد، شويه ديال الكوزه، شويه ديال الملحه، شويه ديال البزار. اي بيان سور دو لي 500 سنتيلتر، نص لتر ديال الحليب في كاسرونه. على بركه الله ندوزو للتحضير. اون فا كومونسي لا بريباراسيون دو لازان. Dans un casserole, on va mettre les tomates. في كاسرونه غنديرو مطيشه ديالنا، لي زونيون، البصله، الربيع غنديرو النص. بالنسبه للربيع ما قطعتوش ما رققتوش باش يحافظ على النكهه ديالو. pour les herbes je l'ai pas coupé fin pour qu'ils gardent leur saveur. خيزو، les carottes، concentré de tomate، مطيشة الحك، et les épices والعطرية ديالنا. Bien sûr on va rajouter un peu d'huile et demi-verre de l'eau. غنزيدو واحد شويه ديال الزيت ونص كاس ديال الماء ونخليوه على نار هاديه تيطيب على خاطر. et on va le mettre sur un feu doux. الماء، l'eau، demi-verre d'eau et un peu d'huile، شويه ديال الزيت. ونخليوه واحد 10 دقائق فوق العافيه. on va le laisser sur le feu pendant 10 minutes. كيف ما كتلاحظوا صوص طوماط ها هي وجدات. comme vous voyez صوص طوماط prête. وانا خليتها حتى بردات عاد باش غادي نطحنها. de préférence on la laisse refroidir après on va le mixer. واحد النقطه، من الأحسن تكون عاقدة. de préférence qu'il soit bien fermé. بعد ما طحنا لاصوص طوماط نرجعوها لنفس الإناء اللي كانت فيه باش نديرو فيها الكفتة طيب معاها. Notre sauce tomate est prête comme vous voyez. Après qu'on a la mixé, on va le mettre dans le même casserole et on va rajouter la viande hachée pour continuer la cuisson.
ندوزو لتحضير صلصه البيشاميل. ناخدو نص لتر ديال الحليب وغادي نديرو نشعل عليه العافيه يدفى واحد شويه ونضيف ليه الزبده والدقيق. انا كندير هاد الطريقه باش ما تحببش ليا الزبده والدقيق في الاول. Pour préparer la sauce béchamel, on va mettre le lait dans la casserole sur le feu et dès qu'elle soit tiède, on va rajouter la farine et le beurre pour éviter qu'il fait des petits billes ou là des petits boules. كيف ما كتشوفوا الصوص طوماط ديالنا بدات كتغلي، غنوضعوا الكفته. Comme vous voyez, sauce tomate elle fait les petits bulles. On rajoute la viande hachée. On va rajouter le beurre. نزيدو الزبدة. نزيدو الدقيق. On rajoute la farine et on mélange. نحركو مزيان. صلصة البيشاميل بدات كتقال، غادي نضيفو الملحة والبزار وشويه ديال الكوزة. Notre sauce béchamel est prête. On va rajouter du sel, du poivre et un peu de noix de muscade. والآن ندوزو للحظة اللي كيتسناو المشاهدين. نصاوبو اللازان ديالنا. On passe à la préparation du lasagne s'il vous plaît. ناخدو شوية ديال البيشاميل كقاعدة. On mettra un peu de béchamel comme base. بعد ما وضعنا البيشاميل كأساس نزيدو عليها شوية ديال الكفتة باش الورقة ما تلصقش لينا في المول. On va rajouter un peu de viande hachée sur le béchamel pour que notre feuille de lasagne ne coule pas sur le moule. Comme vous voyez. Après, on va mettre les feuilles de lasagne comme vous voyez. نحطو الوراق د اللازان ونحطو على القياس بحال هنا. غادي شيت لنا واحد الطريف غادي نقطعوه بحال هكذا وهادو نحتفظوا بهم حتى الاخر وغنفينيو بهم الجوانب اللي غادي يكونوا ناقصين. On mettre les feuilles comme vous voyez sur mesure. On casse le plus des feuilles et on va garder ça à la dernière minute pour la finition. On va rajouter encore comme vous voyez. Chaque fois on va faire la même chose نفس الطريقة حتى نكملوا اللازان ديالنا. نسرحوا عليها هكا. الورقة انا ما سلقتهاش، درت ليها الصوص بيشاميل، هي اللي غادي تطيبها وغادي بحال تسلق مع الصوص بيشاميل وتشرب هذيك المرقة ديال الكفتة كيف ما كتلاحظوا. والطبقة ديال الكفتة تكون عامرة. Comme vous voyez, j'ai mis les feuilles sans les bouillir dans l'eau. Ils vont continuer, ils vont prendre la cuisson avec le béchamel et sauce viande hachée. Et on va mettre une couche de fromage mozzarella. نديرو شويه ديال الفرماج وشويه ديال الربيع. Il y a un peu de persil comme vous voyez. Et on va faire la même chose. نعاودو نديرو الوراق ديالنا ونقطعو دوك الزوائد كيف ما كتلاحظوا ونستمروا بهذا المنوال. اذا هنا فين غادي نبداو نحتاجو لهاد الشياطه اللي تشات لينا من الورقه، غنبداو نحتاجوها هنا باش نسوديو بهم. Maintenant on va utiliser le reste des feuilles pour coller.
les côtés comme vous voyez. ونخدمو ندردرو الفرماج. هنا غنكثروا الفرماج لان الوجه باش تجي مكراتيني ويبان الفرماج محمر كيف ما كتلاحظوا. Maintenant on va mettre le fromage râpé. On va mettre belle quantité parce que c'est le visage qui va être gratiné au four. Il va nous donner une belle image de gratinage. Souhaitez-vous mettre un peu de persil pour donner une verdure à la vue? Sinon c'est pas la peine. بغيتو ديروا واحد شويه ديال الربيع باش يعطيكم واحد الخضوريه واحد الجماليه في الشوفه، ما تجيش صفراء. تحطوا واحد شويه كيف ما كتلاحظوا، ما بغيتوش بلاش، اختياري. ندخلوها الفران لمده ديال 25 دقيقه اللي كيكون سخون على درجه ديال 180 درجه الحراره. On va le mettre dans un four qui est déjà réchauffé au 180 degrés. Après on va se retrouver pour la présentation. ندوزو من بعد ما طيب لينا في الفران للتقديم. لازان ديالنا وجدات، نحاولوا نمشيو مع الجوانب باش تحلينا. Notre lasagne est prête. On va essayer de toucher les bords pour qu'il soit facile. Prenez le morceau. بالصحة والراحة. Bon appétit. بنينة بالصحة والراحة.